مسلم لیگ نون ءِ صدر ءُ پیسریگیں مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ گچین کاری باز ارزشت دار اَنت، شمارا گوں جذبگ ءَ وتی ووٹ دئیگی اِنت، مارا نیزگاری، بے روزگاری ءُ ناوانندہی ءُ دگہ جیڑھانی مقابلہ کنگی اِنت۔ ملک ءَ تیل ءُ گیس نیست، پرواہ نیست، ملک ءِ ورنا پاکستان ءِ سرمایہ اَنت۔ 8 فروری ءَ شمارا چارگی اِنت ءُ ووٹ دئیگی اِنت کہ کیا کار کتگ۔ پی ٹی I ءِ پیسریگیں چیئرمین عمران خان ءِ نام گپتگی کاگد چہ لاہور ءُ میانوالی ءَ رد کنگ بوتگ اَنت۔ مسلم لیگ نون ءِ راہشون میاں نصیر ءَ کاگدانی سرا ایر گپتگ ءُ گوشتگ، پی ٹی I ءِ پیسریگیں چیئرمین توشہ خانہ کیس ءَ نااہل اِنت، آئی ءِ تجویز ءُ تائید کنندگانی سیادی چہ این اے 122 ءَ نہ اِنت۔ این اے 86 میانوالی ءَ ہم آئی ءِ نام گپتگی کاگد رد کنگ بوتگ اَنت۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین بیرسٹر گوہر ءَ گوشتگ، پی ٹی I ءِ امیدوار ہر روز کارگساں پترگ ءَ دارگ بوگ ءَ اَنت۔ تیوگیں ملک ءَ پی ٹی I ءِ امیدوارانی ہلاپ ءَ ریاستی مشینری کارمرز کنگ بوگ ءَ اِنت۔ امیدوارانی تجویز ءُ حمایت کنندگاں لٹ ءُ کٹ ءُ ترس ءُ بیم ءِ آماچ کنگ بوگ ءَ اَنت۔ صوبائی الیکشن کمشنر ءَ گوشتگ کہ بلوچستان ءَ گچین کاری ءِ واستہ 5067 پولنگ اسٹیشن جوڑ کنگ باں۔ صوبائی الیکشن کمشنر اعجاز انور چوہان ءَ گوشتگ، بلوچستان ءَ 2058 پولنگ اسٹیشن انتہائی حساس ءُ 2180 حساس اَنت۔ بلوچستان ءِ کوئلہ ءِ کان ءَ سال 2023 ءَ ہم ویلانی تہا کمی نیاتکگ۔ صوبہ ءِ جتائیں دمگاں کوئلہ ءِ کان ءَ 51 ویل پیش اتکگ، کساس 69 کانجن بیران بوتگ، 29 کانجن ٹپی ہم بوتگ۔ کوئلہ ءِ کانانی تہا گیشتریں پوریاگر گیس درآیگ ءِ سبب ءَ بیران بنت۔ کراچی شہر ءَ 2023 ءَ ٹریفک ءِ بدترین نظام بوتگ، چہ ایشی سبب ءَ 777 مردم جتائیں ٹریفک ویلاں بیران بوتگ۔ حساب ءُ داد ءِ ردا کراچی ءَ سال 2023 ءَ ناشرکاری ءُ تیرگواری ءِ سبب ءَ انچو مردم نہ مرتگ، انچو مردم ٹریفک ویلانی سبب ءَ بیران بوتگ۔ جنوری ءَ 70 مردم، فروری ءَ 60 مردم ءُ مارچ ءَ 75 مردم ٹریفک ویلانی سبب ءَ بیران بوتگ۔ حب سول سوسائٹی ءُ جام کالونی ءِ جاہمننداں گیس ءِ بندش ءِ ہلاپ زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکانی تہا چک ءُ زالبول ہوار۔ زہرشانی کنوکاں آر سی ڈی مزن دگ ءِ سرا ہم ننداک جتگ ءُ زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، گوستگیں بازیں روچاں گیس بیگواہ اِنت، گیس ءِ پائپ لائن آپ ءَ پر اَنت، چہ ایشی ءِ سبب ءَ گیس بند اَنت۔ صحبت پور ءِ دمگ مانجی پور ءِ گورنمنٹ ہائی اسکول محکمہ وانگ ءُ زانگ ءُ سرکار ءِ نادلگوشی ءِ سبب ءَ تباہی ءِ سیمسراں سر اَنت۔ اسکول ءِ ماڑی پرشتگ اَنت، اسکول ءَ فرنیچر ءِ کمی استاد ءُ نودربرانی واستہ مزنیں جیڑہ اِنت۔ شہداد کوٹ ءِ مہلوک مروچی ہم بازیں جیڑہانی آماچ اِنت۔ شہر ءِ جتائیں دمگاں گٹر ءِ لیگار ءِ آپ دگانی سرا تالان اَنت۔ گٹر ءِ مین لائن ءِ ڈکن پچ اَنت۔ چہ ایشی سبب ءَ مہلوک ءَ جنجال پیش آیگ ءَ اِنت۔ ہر دومی روچ ءَ چک ءُ کماش ءُ زالبول ہمے گٹر ءَ کپاں ءُ ٹپی باں، بلے دلگوش کنوک کس نیست۔ سول اسپتال کندکوٹ ءَ لکاں کلدار ءِ کرپشن ءِ سبب ءَ اسپتال پہ نادراہانی واستہ ہچ وڑیں آسراتی نیست۔ ایمبولینس ءُ لیبارٹری جوڑ کنگ ءِ واستہ فنڈ ورگ بوتگ اَنت۔ اسپتال ءَ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ نادراہ جنجالانی آماچ اَنت۔ شہداد کوٹ ءَ انتظامیہ ءِ نادلگوشی ءِ سبب ءَ مہلوک کیمیکل ءَ ہواریں شیر ءِ کارمرز کنگ ءَ لاچار اَنت۔ کیمیکل ہواریں شیر ءِ کارمرز کنگ ءِ سبب ءَ مہلوک بازیں نادراہیانی آماچ اِنت۔ چہ ایشی ءِ گر ءُ دار کنگ ءِ واستہ انتظامیہ ءِ کرد نہ بوگ ءِ برابر اِنت۔ ملک ءَ ہفتہ وار گران نیادی ءِ شرح 0.37 درسد ءَ داں سر بوتگ، چوشکہ سالانہ بن ءِ سرا 43.25 درسد ءِ گیشی ریکارڈ کنگ بوتگ۔ ملک ءَ نو ہژدری سامانانی نیاد ءَ کمی، 15 نیاداں گیشی، چوشکہ 27 نیاد محکم اَنت۔ پاکستان ءَ روکیں مالی سال ءِ اولی 6 ماہ ءِ نیام ءَ 4.44 ہزار ارب کلدار ءَ چہ گیش ٹیکس جم کنگ ءَ پد I am F ءِ یک بنیادی شرطے سرجم کنگ بوتگ۔ رپورٹ ءِ ردا انکم ٹیکس 730 ارب کلدار ءِ گیشی ءَ گوں 2.13 ہزار ارب کلدار وصول کنگ بوتگ، ہما کہ ہدف ءَ چہ 335 ارب کلدار ءَ گیش انت۔ سال 2023 ءَ پاکستان اسٹاک ایکسچینج واستہ باز جوان بوتگ۔ 100 انڈیکس ءَ برزیں نوکیں ریکارڈ جوڑ کنان ءَ ملک ءِ برزتریں سطح ءَ سر بوتگ۔ اسٹاک ایکسچینج ءَ 100 انڈیکس ءَ روکیں سال ءِ اولی رند ءَ 67 ہزار ءِ برزتریں سطح ہم عبور کتگ۔ زرباری وزیرستان ءَ سیکیورٹی فورسز ءَ میر علی ءَ آپریشن کنان ءَ پنچ ناشرکار ہلاک کتگ۔ I S P R ءِ ردا سیکیورٹی فورسز ءَ ناشرکارانی موجودگی ءِ ہال رسگ ءِ سرا زرباری وزیرستان ءِ دمگ میر علی ءَ انٹیلیجنس ءِ بنیاد ءَ آپریشن کتگ۔ آپریشن ءِ نیام ءَ ترندیں تیرگواری ءَ ناشرکار کمانڈر رازیب کورے ءَ ہوار پنچ ناشرکار کشگ بوتگ۔ چیف آف آرمی اسٹاف جنرل عاصم منیر ءَ گوشتگ، سوشل میڈیا ءِ سرا دلپروشیں ماحول ءِ ودی کنگ بوتگ، دروگیں ہالانی تاثر دئیگ بوگا انت، انچو لگی کہ ریاست ءِ وجود گار بوگا انت، پاکستان ءِ بابت ءَ افواہ ءُ منفی گپ کنگ بوگا انت۔ راج ءِ ہواری ءَ گوں ہمک وڑیں مافیا ءَ پروش دنت۔ احتساب آمید گس ءَ پیسریگیں وزیر فواد چوہدری ءِ کرپشن کیس ءَ دگہ 6 روچ ءِ جسمانی ریمانڈ منظور کتگ۔ اسلام آباد ءِ احتساب آمید گس ءِ جج محمد بشیر ءَ فواد چوہدری ءِ ہلاف جہلم ءِ تعمیری منصوبانی ور چر کیس گوش داشتگ۔ اے درگت ءَ نیب ءَ 10 روچی جسمانی ریمانڈ سرجم بوگ ءِ سرا پیسریگیں وزیر فواد چوہدری آمید گس ءَ پیش کتگ۔ صدر مملکت ڈاکٹر عارف علوی ءَ گوشتگ، شوکت خانم اسپتال ءَ فنڈ جم کنگ ءِ اجازت دئیگ بہ بیت۔ شوکت خانم کینسر اسپتال میان استمانی سطح ءَ منتگیں اسپتالے۔ آئی ءِ فنڈ جم کنگ ءِ اجازت نامہ ءِ منسوخی فیصلہ واتر زورگ بہ بیت۔ مسلم لیگ نون ءِ راہشون احسن اقبال ءَ گوشتگ، پی ٹی I ءِ مستریں انقلابی گل جوڑ بوتگ، نوں آئی ءِ کوکار درآیگا انت۔ شاہ محمود قریشی ءِ دزگیری ءِ مناظر قابل مذمت انت۔ گوں شاہ محمود قریشی ءَ اے پمشکا بوتگ کہ آئی ءَ مزاحمت کنگ ءِ وہد ءَ ملزم مزاحمت کنت، گڑا پولیس ہمے وڑا پیش کئیت۔ پولیس ءِ گامگیج ءَ اے فرق نہ بیت کہ کئے پیسریگیں دری کارانی وزیر انت ءُ کئے کئے عام شہری انت۔ ایم کیو ایم پاکستان ءِ کنوینر ڈاکٹر خالد مقبول صدیقی ءَ گوشتگ، 8 فروری پاکستان ءِ بدل کنگ ءِ روچ انت، الیکشن ءِ وسیلہ ءَ سلیکشن کنگ بہ بیت۔ الیکشن ءِ نام ءَ الیکشن نہ بیت، ما وتی بار ءَ آشوب آورتگ، ما تیوگیں پاکستان ءِ بار ءِ آرگ ءِ ذمہ واری زرتگ۔ اے رند ءَ نہ بیہار داتگ، نہ کہ اش کتگ۔ پاکستان مسلم لیگ نون ءِ راہشون جاوید لطیف ءَ گوشتگ، مارا مروچی فقط فیلڈ رستہ، لیول مارا ہم نہ رستہ۔ گوشتگ، ہما مردم ءَ کہ ملک ءِ ہزمت کتگ، آئی ءَ ہچ لیول فیلڈ نہ رست۔ مئے لوٹ ہمے بوتگ کہ ہمک مردم ءَ گوں انصاف بہ بیت۔ 2018 ءَ مئے واستہ معصوم ءِ لبز کارمرز نہ بوتگ۔ مخالف لوٹاں گچین کاری اڑوکی بہ بنت۔ آئی ءَ گوشتگ، گچین کاری ءَ ابید جمہوریت بیت نہ کنت، ملک ءَ باز تاوان بیت۔ کراچی ٹاور ءِ نزیک ءَ نیٹی گیٹی پل ءِ سرا تیز رفتاری ءِ سبب ءَ بس چپی بوتگ، یک زالبولے بیران ءُ سئے مردم سک ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا بس چہ ٹاور ءِ نیٹی گیٹی نیمگ ءَ روگا بوتگ، ہمے نیام ءَ تیز رفتاری ءِ سبب ءَ چپی بوتگ۔ ویل ءَ یک زالبولے بیران ءُ سئے مردم ٹپی بوتگ۔ بس ڈرائیور ویل ءَ پد جستگ۔ صوبائی الیکشن کمشنر بلوچستان اعجاز انور چوہان ءَ گوشتگ، الیکشن کمیشن آف پاکستان ءِ اعلامیہ ءِ ردا قومی ءُ صوبائی اسمبلیاں زالبول ءُ اقلیتانی ہاسیں نشستانی کاغذات ءِ نامزدگی ءِ پٹ پول ءِ گڈی تاریخ توسیع کنگ بوتگ۔ شیڈیول ءِ ردا اے ہاسیں نشستانی واستہ کاغذات ءِ نامزدگی جانچ پڑتال ءِ گڈی تاریخ 13 جنوری 2024 انت۔ گچینکاری واستہ کاغذات نامزدگی پٹ پول ءِ مروچی گڈی روچ انت۔ امیدواراں انتخابی نشان 13 جنوری ءَ دئیگ باں، جبکہ لس گچینکاری 8 فروری ءَ باں۔ الیکشن کمیشن ءِ ردا تیوگیں ملک ءَ 28626 کاغذات نامزدگی جم کنگ بوتگ۔ ادارکی بنجاہی وزیر بیپار اعجاز ءَ گوشتگ، اسٹیل مل ءِ 1500 ایکڑ ءِ زمین انڈسٹریل پارک جوڑ کنگ ءِ واستہ مختص کنگ بوتگ ءُ ایشی ءِ دیمروی سی پیک ءِ تہا چینی حکام ءَ تفویض کنگ بوتگ۔ گوہر اعجاز ءَ گوشتگ، بنجاہی حکومت ءَ وتی صنعتی یونٹ جوڑ کنگ ءِ واستہ چینی حکام ءَ دئیگ ءِ منصوبہ تیار کتگ۔ سر وزیر ءَ گوشتگ، صنعتکاری ایوک ءَ معیشت ءَ دیمروی دئیگ ءُ روزگار ءَ گیش موہ ودی باں۔ ملک ءِ چار ضلعاں چاگردی نمونہ ءِ تہا پولیو وائرس ءِ تصدیق بوتگ۔ ربلکار وزارت جان سلامتی ءِ ردا کراچی ءِ دمگ کیاماڑی، حیدرآباد، چمن ءُ پشاور ءِ چاگردی نمونہاں پولیو وائرس ءِ گندگ بوتگ۔ وزارت جان سلامتی ءِ ربلکار ءِ گوشگ انت، چکاں وائرس ءُ معذوری ءَ چہ رکگ ءِ یکیں وڑ پولیو ویکسینیشن انت۔